دونك عسلامة مرحبا بكم. أنا كوثر بومعيزة. عملت de l'ingénierie في l'Institut supérieur des sciences appliquées de technologie في l'INSAT. ومن بعد خدمت 6 ans et demi dans le domaine médical. Sauf que j'étais pas trop épanouie في الدومين نتاعي, donc j'ai décidé de changer complètement ونعمل حاجة plutôt créative, artistique, vu que أنا من قبل مستانسة بالدومين artistique. En fait, je suis douée نعرف نصور, je fais toujours des caricatures من أنا صغيرة. في lycée, في الفاكولتي معناها نعمل des caricatures حتى des profs نتاعي يفيقوا بيك اللي ما يفيقوش بيا. sauf que pour détendre l'atmosphère معناها صحابي يضحكوا وديما يقولوا لي اي علاش ما تعملش حاجه معناها حتى في خدمتك تولي تعمل des caricatures. bon انا j'ai pas pris ça au sérieux من الاول بالكل. ومن بعد معناها بشويه قلت لامنا pourquoi pas نعملوا بالحق حاجه معناها مع بعضنا. أنا معناها avec mon savoir-faire في الديسان وأنتي avec ton savoir-faire في tout ce qui est معناها ماركتينغ ومعناها événementiel. دونك هوني نتعرفوا على آمنة, خلينا نشوفوا كيفاش هي التكومبليت. دونك وأنتي كيف عسلامة الناس الكل. اسمي آمنة بومعيزة. كيما كوثر j'ai fait une école d'ingénieur. Je suis ingénieur en informatique industrielle et automatique. ودوب ما كملت قرايتي je me suis lancée dans la com. Bon, je gère une régie publicitaire. Je suis dans l'affichage urbain. Où je me suis lancée récemment ma Kauthar dans cette aventure. كيف جيتني الفكرة كيما قلت لك donc puisque je fais toujours des caricatures, donc j'ai préparé plusieurs dessins où la base نتاع الديسان نتاعي هي la pomme de terre البطاطا. اللي كنا نحكيو قبيله مع سيلفيا. donc voilà علاش la pomme de terre donc en fait c'est-à-dire la base خلينا نقربوا للناس اللي يسمعوا فينا. donc انت تاخذ البطاطا فورمة البطاطا تصورها exactement ومن بعد تعمل ان بيرسوناج شخصيه. انت قبيله سالتني خاوله قلت لي علاش البطاطا علاش مش فلفل علاش مش اناناس معناها هي هي en fait c'est un légume ولا معناها légume ولا fruit d'accord donc يعني en fait ما تبدلش يعني تخدم كان على البطاطا مش تعرفش تعمل بطاطا وطمطومه ولا نو لا en fait حتى البطاطا عندها une forme ovale تنجم تخدم عليها لي كاريكاتور الكل براتيكمون. جربت انا ديجا بالفلفل, جربت بالبطاطا بالطماطم, فينالمون احسن اناناس فوالا احسن ريزولتا جينا لا بوم دو تير. دونك الاسم انت تونيزيا alors c'est des initiales en fait هما انت دونك ان اسم بنت كوثر اسمها نادين وتيم ولدي دونك تي جايه من اسم تيم ولدي. اوكي انت et puis c'est un jeu de mots زيد معناتها انت تشي جيفارا, انت بيكاسو, انت فريدا, انت ايمان. En fait, ils se retrouvent dans le t-shirt. مثلا عنا برشا des architectes يقول لي أنا نحب ناخذ بيكاسو parce que أنا je me vois en Picasso. فهمت؟ فما شكون تقول لي حتى أنا artiste أنا نحب فريدة donc je me vois en فريدة. كل واحد se retrouve dans le t-shirt اللي باش ياخذه. donc avec علاش عملنا beaucoup de personnages et beaucoup de propositions. le personnage phare نتاعنا هي فريدة. معناها فريدة on a eu vraiment donc فريدة البانتر اللي اسمه فينا donc البانتر اللي تعمل نوار في شعرها وعندها نخلة في حواجبها. exactement donc فريدة كالو كي تشوفوا معنا نتوما surtout في الاستوديو باش نوريكم le personnage donc كيفاش هي عندها les fleurs sur la tête ديما عندها سيرتيت بالنوار فلوري وحواجبها عندها فيهم نخلة avec les toujours des boucles d'oreilles ou avec des jupes ديما fleuries et très bien colorées les jupes نتاعها. donc on a fait le modèle Frida هذا à l'impression نتاعو sur du tissu donc blanc simple et aussi sur un tissu noir. et on وقفناش هوني عملنا aussi une autre création اللي هي فريدة brodée avec la jupe on dirait de la peinture à l'huile pour faire rappel et les Frida هي peinte c'est-à-dire بدو الحوايجة كيفاش بدلوا الحوايج مش بدلنا الحوايج جوست انا اجوتي لو تروك برودي الجوب نتاعها فلوري هذيك اللي كيما تشوفوا فيها في دونك ولي موتيف دونك خارج قماش فوالا موتيف برودي افيك دي روز اي دي فلور دو توت لي كولور. بون انت عندك تاع لا كولور بلو و غري و بلو سي جو بونس. دونك سي تري مينيون. دونك فريدا باش عبيد مغرومين بها في تونس يحبوها على الاخر سورتو معناها لي فام هما اكثر وحود يعملوا شوبينغ. دونك تبارك الله اون ا يو معناها beaucoup de femmes اللي خذاو ليهم هما ولبناتهم ولخواتهم فريدة. donc vraiment on a eu du succès par rapport à ça. donc البنات عندهم جوهم فريدة.